إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا والصلاة والسلام على رسوله الحليم وعلى آله وأصحابه أجمعين. الله مهربان عمرهاتون دراز کنه، ایماناتون کامل کنه و خدای مهربان سوالهایی را که ما جواب میگردانیم توفیق عمل کردن شد بر یک و یک ما و شما الله مهربان نصیب بگردانه. نفری سوال داده است: شوهر دارم، صاحب 3 فرزند، شوهرم گاه کار میکند گاه نمیکند. برادرم گفت که زکاتم را به تو میدهم، آیا جایز است؟ بله خواهر عزیز، اگر برادراتم برای شما زکات تیان، خیلی که من پیشترکم قید کرده بودم، یا داری خواهر یا اپایی که به دولت هست، بین خواهرها هست، بین دادرها هست، معامله صدقه فیتر زکات هیچی باقی ندارد، اجازت هست. دیگر سوالی که کردن گفتن آدمی که نماز نخواند روزه میگیرد این چی حکم دارد؟ البته ما هیچ وقت باید در راست نفرهایی که نماز هم نخواند روزه هم که نگیرد و بر یگانگی الله مهربان باور داشته باشد، رسول اکرم صلی الله علیه و سلم را همچون پیغمبری بر حق بداند، ما در راست این آدم هیچگاه حق ملامت و حق توهین و حق تحقیر نداریم. بسیار خوب شد الحمدلله رب العالمین که نفری اگر نماز نخواند و روزه گیرد، از خدا امید است که تو اگر از حال او که آگاهی داشته باشی، تو باید که دعا کنی که خدایا همین نماز هم مثل همین روزه یکی از رکنهای دین هست، خدای توفیقی پایبند شدن نماز هم نصیبش کن. یا اینکه میتونی که با او با ملائمی و با نرمی با صحبت برایی. گویی که برادری عزیز از نماز دیده مقصد ادای روزه مشکل است که چقدر نفس آدم اذیت میکشه. اگر نمازش اوقا مشکلی نیست، بیا برادر عزیز همین نماز شم خوانید. برای همین شما میتونید از این راه استفاده برین، صف نمازگزارهامان و صف روزه‌دارهامان زیاد میشود. یا نفری بگذار نمازش میخواند لیکن روزه را نمیگیرد، بیا ما او را مصلحت کنیم، بیا او را ما امر معروف کنیم، بیا برای مصلحت های خوب تیم. انشالله از خدا امید است که این انسان هم با رو به سوی مقصد روزه است یا نماز است میارد. الله همشون توفیق دهد. ما هم طرفدار اینیم که هم روزه گیرد هم نماز خواند، ولی مادامی که این آدم در یک قدم پیش گذاشته است، در قدم های دیگر با او را یاردم کردن در کار. ما بسیاری وقت برادران زبان های درشت داریم. یک کس هم میبینیم نماز میخواند و روزه نمیگیرد، در حال حقارت میکنیم. یا میبینیم که مثال روزه شا میگیرد نمازش نمیخواند، در حال چیکار میکنی همون روزه تا گرفته، آقای روزه تا حلال نیست، این روزه تو فلان نیست گفته، این آدم ما حق نداره. الله مهربان در قرآن میگه ادعو الی سبیل ربک بالحکمت والموعظه الحسنه. خدا میگه شما با حکمت، یعنی بین با علم و همچنان با موعظه های حسنه، با صحبت های نرم و ملایم مردم به سوی من دعوت کنید. خدا میگه اگر شما رضاگی من میخواهین، من شما را میگم که از همین راه مردم دعوت کنید، و سخن قبیح و سخن درشت و سخن های سخت. به اینها برادرای عزیز ما هیچ وقت با مقصد نمیرسیم و هیچگاه هم در پیش خدا اجر و پاداش هم نمیگیریم. تا امروز هم برادرها اگر تخمین کنین کسی همین سخن سخت دعوت میکند، هیچ کس ویا احترام هم نمیکنه و دیگر اینکه سخنش تأثیر هم نداره. ولی هر کسی که با نرمی با راههای خوب مردم دعوت میکند که عیناً خدا همین را گفته است، انشاءالله اون نتیجه خوب دادگیه. برای همین از این راه استفاده کنیم بهترین میشود. دیگر سوال کردم به طهارت از روی تلفن قرآن خوانی جایز است؟ بله برادر، هر کسی که اگر طهارت هم که نداشته باشی، قرآن خود تلفن باشد خود به تلفن باشد، تو میتونی که
به حضور خواندن بگیری. فقط طهارت برای آن لازم است که تو قرآن بقپی. خدا در قرآن گفتگی است که شما قرآن به طهارت قپیدن نمیتونید، ولی خواندنش به طهارت به قپیدن اجازت است. دیگر گفتند که مرا شوهرم بسیار میزد و به خانه مادرم آمدم. او آمده پیش مادرم قسم خورد که اگر این دفعه زنم 3 طلاق باشد. بعد به خانه آمدنم باز زدن را سر کرد. آیا من طلاق شدم؟ یعنی اینها را طلاقای با شرط میگن. یعنی طلاقی که اگر من تو را بزنم تو به من 3 طلاق، اگر تو از همین در برآمدی تو 3 طلاق، اگر من مقصد برای تو من بعد 1 کرته بخرم تو به من 3 طلاق. یعنی شرط میمونه. اگر همین شرط ها را شکست، خواهرای عزیز، طلاق واقع می شود. خواه 1 گفته باشد، خواه 2 گفته باشد، خواه 3 گفته باشد. برای همین این بسیار چیزی جدی هست. وقتی که شرطمان 3 گفت 3 می شود، 2 گفت 2 گفت، 100 گفته باشد 100 واقع می شود. یعنی از 3 بالاش دیگر همش 3 حساب می خورد. دیگر سوالی که کردن گفتن با اذان تلفن نمازهامون خوانیم جایز است؟ نه، با اذان تلفن نماز جایز نیست. شما برای نمازهاتون برادرای عزیز و خواهرای برای برادرای عزیز، البته برای زنها اذان و اقامه نیست، ولی برای مردها حتما اذان گوییم. با اذان تلفن نمیشه. دیگر گفتن بابای حاجی زن به طرف مرد گوید که نفسم رو به تو بخشیدم، مرد گوید که قبول کردم، آیا نکاح می شود؟ ما حدیثی داریم جناب امام ترمذی، جناب امام ابو داود، همچنان ابن ماجه از نام حضرت امام ابو هریره رضی الله عنه میارد که پیامبر ما گفته بود است که ثلاث جدهن جد و هزلهن جد. این 3 چیزی هست. گفتن که انا اگر بگیم که یعنی معنوش چی است؟ جدهن جد یعنی جدی هست و همچنان هزلش هم جدی است. یعنی به هزل هم بگوی جدی حساب میخورد، اگر با طریق جدی هم اگر بگوی همون جدی حساب میخورد. اینا چی هستند؟ یکیش نکاح، دیگرش و طلاق و دیگرش و رجعه. پیامبر صلی الله علیه و سلم 3 چیزی است که شوخیش هم جدی است. یعنی این یکیش طلاق است، دیگرش نکاح است. برای همین هر کسی که اگر با شوخی هم زنش بگه زنک تو با من حرامی، زنک تو مقصد به جای مادرمی، زنک تو با من 3 طلاقی، اگر با شوخی هم که بگش واقع میشه. اگر با شوخی هم کسی را نکاح کنی در حضور شاهدا باشد، بین البته نکاح واقع میشه. برای همین هر کسی که اگر به شرطی که با طریق شوخی هم بگه که من نفس من تدا بخشیدم، در اونجا شاهدا باشد، نکاح واقع شدگی. یا اگر با طریق شوخی هم که زنش اگر طلاق کند وای طلاق میشه. دیگر سوالی را که از ما کردن گفتن که خوردن کواس جایز است یا جایز نیست؟ برادران خیلی عزیز، هر چیزی را که می نوشین شما بینید که اگر در همون مثال بسیار شده تمغه حلال زدگی هست، بعضی هاش مثال نگاه کنید که ترکیبات شده چیزهای شبه آور نباشد، یا اینکه فایزی مخصوصی مست کردن نباشد. برای در دولت‌های اسلامی هم استحصالی همین آبی جوی که در مردم ما پیوه میگن، یا در دولت‌های اسلامی همین ایران و دبی و پاکستان و در همین جا همین استحصال آبی جو هست، میزنن تمغه حلال و مقصد هیچ وقت یعنی فایز ندارد، فایزی مست کردن ندارد. برای همین اگر از همین چیزا خالی باشن انشاءالله هیچی باقی ندارد. در اینجا سوال آمده است که در حقیقت گفته است در عقیقه پسر به جای 2 گوسفند انا 1 دانه اگر ما به شرطی که ذبح کنیم آیا در اینجا ترک سنت می شود؟
یعنی برادرای عزیز و گرامی، پیشتر هر کدام ما و شما آگاهی داریم که وقتی دختر تولد شود یک گوسفند و بچه تولد شود دو گوسفند ذبح کرده شود. ولی این اولا شما دانید که در مذهب امام ابو حنیفه رحمت الله علیه انجام دادن این عقیقه گوییم، یعنی ذبح کردن این چاروا امر مستحب است، یعنی با انجام دادنش ما ثواب میگیریم برادر عزیز، لیکن برای ترک کردنش هم انسان گناهگار نمی شود. ولی از بس که کار خیر است، کار نیک است، از ذبح این گوسفند، از گوشت این دیگرها که برخوردار می شوند، کار خیر که هست، صدقه که هست، ما انشاءالله هیچ کس در این کار مانع شده نمیتونیم، یعنی منع کردن ده هم هیچ وقت حق هم نداریم. ولی حکمش شما دانین که با کردنش ثواب میگیرین، با نکردنش شما گناهگار نمیشین. ولی انسان هایی که اگر امکانیت یک گوسفند دارن، یک گوسفند هم که اگر شما ذبح کنین سنت به جا میاد، اگر به شرط امکانیت هم نداشته باشین اینجا هم شما گناهگار نمیشین، یعنی اینجا هم سنت به جا آمده است. خواه اگر در جای گوسفند بزم که اگر ذبح کنین اینش هم اجازت است. خلاص همه این مقصد چی است؟ مقصد دستگیری دیگر انسان ها و همچنان شکرگزاری بر همین نعمتی که خدا به شما داده است، تا این گوشت ها در دست دیگران رسه و آنها در حق شما، در حق فرزند شما دعا کنند. از این لحاظ برادران عزیز، کسی هم که امکان ندارد، ولی بینین امروز بسیاری آدمایی هست که امکان حج رفتن ندارن، پس آیا مقصد اونها چی؟ از این ثواب بی بهره‌اند؟ نه، برعکس پیامبر نازنین ما گفته است هر کسی که اگر رفتن نماز جمعه را ادا کند، ثواب همون حج را که مردکای مبلغدار و شرایطدار انجام میتین، البته همون ثواب میگیریم. یا در عوض این بسیاری از عبادت‌های هست که بدون مال، بدون خرج پول شما وقتی انجامش میتین، شما هم همون ثواب‌ها را به دست میگیرین. یعنی انشاءالله این دین، این شریعت این نیست که برای مبلغدار و برای پولدار ثواب‌های الهیده داشته باشد، برای کمبغل این ثواب‌ها وجود نداشته باشد. نه، این دین دینی همه هست، این رحمت برای عالمیان است. از این خاطر کسی که نداردم انشاءالله وی پیش خداوند گناهگاری ندارد، لیکن کسی دارد اجرا کند، خدا خواهد البته ثواب این سنت هم شما میگیرید. دویم سوال گفتن انا از روی نفس تنگی اگر به شرط دربینی دارو چکانی آیا روزه میشکند یا نمیشکند؟ کسانی که اگر به شرط دربینی شونم که اگر دارو چکانند، همان مقداری که اگر به حلقشان نرود یا احساس کنند که الکه وی از حلقم پایانتر رفت، انا همونش روزه را میشکند. ولی اگر آن مقدار کمی باشد، یک چکره یا یک مثال دو چکره در اینش، یک چکره در این، یک چکره در این معلوم است که هیچ وقت این تا حلق ما و شما رفته نمیتواند. از این لحاظ در این حالت در روزه شما یگان زیان و ضرر نمی شود. سوم گفتن نگه داشتن کبک در خانه گناه است یا نه؟ برادرای عزیز و گرامی، آنا پرنده را در قفس نگه داشتن از وقت شکن پیشترها مردم من میکردن که شما پرنده ها را در قفس نگیرین، یعنی جای اینها همین هوای کشاد و همین صحرای کشاد است. ولی در فتواها داشتن پرنده برادر عزیز گناه نیست، فقط گناهش بر همین است که وقتی که بیشتری وقتی تو را همون مشغولیتی با پرنده میگیرد، خواه کبک باشد، خواه کفتر باشد، خواه مقصد اینه پرنده هایی که امروز بسیار آوازهای شیرین خوبی دارن، اگر بیشتری وقت با همین ها تو وقت گذرانی، انا همینجا ده برادرای عزیز و گرامی کراهیت پیدا میکنه.
ё ин ки ҳамун капка ман мисол дар хона барои садои хушаш неву барои хотири ҷанг андохтан. ана ино бародарои азиз инаш иҷозат нест. барои ҳамин паррандара дар хона нигаҳ доштан, мисол дар қафасам нигаҳ доштан, барои вақти мара хуш кардан, барои ай садои ширинаш бархурдор шудан, ба вақташ обу ҳамун гӯем донаша таъмин кардан, ин ягон гуноҳе надорад. фақат эҳтиёт кунед ки ҳамун кабкҳои шумо аз паррандаҳои шумо тарафи хонаҳои ҳамсоя нараванд. оле як дар шаҳрҳо ку баромада наметавонанд, деволҳои баланд аст, лекин дар бисёре аз қишлоқҳо мақсад аз бас ки деволҳо нест ё ин ки мақсад деволҳо ҳам боша пастарай, ба ҳамин хотир соҳибои китоб гуфтанд ки паррандаҳотон ки хонаҳои ҳамсоя мераванд, шумо аз қафои онҳо ки беиҷозат вориди хонаҳошон мешин, ба ҳамин хотир азизои худо манъ мекарданд. ана ҳамин чизҳоро агар риоя кунем, иншоалло ягон гуноҳе надорад. хоб дигар саволе ки кардан, гуфтанд дар таровеҳ аз рӯи телефон қуръонро хатм кунӣ ҷоиз аст ё на? инаш дар мазҳаби худмон бародарони азиз ва гиромӣ иҷозат нест ки мо ё қуръона ё телефона бигирему дар дастмону бо ҳамун мақсад хатми қуръон кунем. фақат рухсат ҳаст ки агар ба шарти эмом пеш даромад, як нафаре ки аз пушти ӯ местаду ӯра луқма метад, ана он одам агар телефон дар дасташ бошаду мақсад пайгирӣ кунад ки то эмом мақсад дар ягон ҷо хато накунад ё ин ки мақсад фаромӯш накунад, барои ин кас иҷозат ҳаст. саволи дигаре ки кардан, гуфтан бобои ҳоҷӣ оилаи ман 9 моҳа ҳомила аст. ман гуфтам ки рӯза нагир, гунаҳгор шудам? не, албатта шумо гунаҳгор нашудем, зеро ки барои занҳое ки ширдеҳ ҳастанд, занҳое ки ҳомиладор ҳастанд, инҳоро мақсад шариат иҷозат додааст ки рӯзаҳошона бихӯрананд. вақте ки ҳамин ҳолатҳои ширдодану ҳомиладоришон ки аз байн ки рафт, метавонанд ки баъд ин рӯзаҳоро қазо бигиранд. ба ҳамин хотир шумо ягон далолати нодуруст накардем. бародари азиз, шумо ягон гунаҳгорӣ надоред. бобои ҳоҷӣ ният кунӣ ки намози витрро бо таҳаҷҷуд мехонам, аммо дар хоб монӣ, чӣ бояд кард? албатта бисёр суолам суоли бо мавриде ҳаст. мегӯяд ман мисол вақте шаб 4 ракат фарзи хуфтанма хондум, 2 ракат суннатша хондум ва ба хотире ки савоб гирему мувофиқ ба суннат шавад, ман мисол намози таҳаҷҷудма ки мо барои шумо баён кардем ки аз 2 ракат оғоз мешавад то 12 ракат ва дар ахираш 3 ракат намози витр, яъне 12 бо 3 15 ракат, ки ин феъли пайғамбари нозанимон буд, тарзи хондани таҳаҷҷуди пайғамбармон буд. вале ман ҳамира ният кардум, хоб кардум ки дар хоб мондум. ин ҳолатдам бародарони азиз, ҳамон ниятеро ки ман карда будум, ҳамон ниятда ман иншоаллоҳ сазовор шудум ва ман ҳамон савоба гирифтам. яъне ҳеҷ вақт ман дар ин масъала гунаҳгор нашудам, зеро ки майра ба феъли худум накардам, майра қасдан накардам. аз ин лиҳоз дар ин масъала шумо гунаҳгор нашинед. вале ман як ҳадисеро, як қиссаеро ба ёдтон биёрам. мегӯяд дар замонҳои пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам одамо вақте садақа мекарданд, мебурданд пула дар пеши як кас мемондану мегузаштанд. мегӯяд бори ҳамин кор дар масҷид шид. як нафаре овард маблаға мон, поёнтар нишаст, камтар рӯз ки рӯшан шид, дид ки ҳам маблаға падарша додааст. ба пайғамбар вақте ки шикоят кард, гуфт ман хостум хайр кунам, он маблағ дар дасти падарам афтод, чӣ кор кунам? пайғамбар гуфт ки ту мувофиқи ниятот савоба дар пеши худованд гирифтӣ. иншоаллоҳ касе ҳамин нията карда бошад, хоб дам ки монда бошад, вай савоби ҳамун намоза гирифт. худои меҳрубон тани сиҳаттон тиҳад, бародари азиз, умри дарозтон тиҳад. иншоаллоҳ ман ана як қисм саволҳои шуморо ҷавоб гуфтум. ҳозир бо худо хоҳад қисми дигари ира иншоаллоҳ барои шумо бо баён месозам. давоми саволҳотона иншоаллоҳ ҷавоб мегӯм. алҳол дар паноҳи аллоҳи меҳрубон бошем. салому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ.